اللہ سئیاں چولستان اچ بارش ݙے۔ آمین۔ اللہ سئیاں چولستان دے حالات صحیح کر۔ چولستان تے جیڑھے جانور بندے مردے پن، اللہ سئیں انہیں کولوں، انہیں بیماریاں کولوں محفوظ فرما۔ اللہم۔ اساں اللہ سئیں کول ایہا دعا کریسوں، کرم چا کرے چولستان دے وچ۔ اللہ سئیں کول ایہا دعا منگے کہ اللہ سئیں چولستان اچ بارش ݙیوے۔ اللہ سئیں چولستان اچ بارش ݙے۔ اللہ سئیں چولستان اچ بارش ݙے۔ اللہ سئیں کول دعا کرنے کہ چولستان بارش آوے، پورے سارے پاکستان اچ بارش آوے، پوری دنیا بارش آوے۔ چولستان واسطے کیا پیغام ݙیندو؟ جیڑھے چولستان اچ پاݨی دی کمی ہے، اوندے بارے کیا آکھسو؟ بسم اللہ الرحمن الرحیم۔ یعقوب، اساں اے پیغام ݙیسوں کہ سوشل میڈیا سݨدے کھڑے ہیں، پاݨی دی ٻہوں ہی کمی ہے۔ پہلے سݨے تے جانور مردے پئے، نال دے نال بندے مردے پئے۔ اے ویڈیو جتنا وی ویڈیو ݙیہدے پئن کہ انہیں کوں میں درخواست ہے کہ او اللہ سئیں کوں دعا منگن، چولستان اچ اللہ سئیں بارش ݙیوے، ٻہوں بارش ݙیوے۔ اے با پیغام کہیں تک ویسی، ولا ٻیا ویسی، ایویں ویندے ویندے کہیں تک تاں پہنچسی، کوئی تاں آخر جیڑھا نا مدد کریسی انہاں کہ ݙیکھو ہݨ جانور مردے پئن، بندے مردے پئن۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت ہے ٹھیک ہے؟ میں محمد یعقوب، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل دیہاتی نظارے۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت ہے ٹھیک ہے؟ اڄ اساں ہک نویں ویڈیو نال حاضر تھئے ہیں۔ اساں آکھیا سپیشل ہک چولستان واسطے ویڈیو بݨاؤں، کیونکہ اساں چولستان پہنچ تاں نہیں سڳدے۔ چلو ہک ہمدردی دی خاطر ہک ویڈیو بݨا گھنوں۔ چلو ہک ساکوں ثواب وی ملسی۔ چولستان اچ تہاکوں اڄ کل جیڑھی افواہ پھیلی ودی ہے، چولستان دے وچ ہک قہر وسیا کھڑے، اتھاں بارش بالکل نہیں آندی۔ بارش آوے تاں پچھے ول پاݨی کٹھا تھیندے، پچھے ول عوام اتھاں ونڄ کے پاݨی پیندی ہے۔ تے اتھاں ݙنگر وی اوہو پاݨی پیندن، بندے وی اوہو پاݨی پیندن، کیونکہ اتھاں نلکے کائے نہیں۔ جیویں اتھاں ساݙے کول نلکے ہن، ٹوٹیاں لڳیاں پئن، اتھاں دے بور چلدے پئن یکدم، ٹھیک ہے نا، لیکن اتھاں او انتظامات کائے نہیں۔ اتھاں صرف بارش دا پاݨی کٹھا تھیندے چولستان اچ، اوہو ولا ہک کھݙا ہے، اے کائے نہیں کہ کھݙا ہکو، یعنی ہر علاقے اچ اپݨے اپݨے جہیں بݨے کھڑے ہن۔ اڄ کل جیڑھی خبر آندی پئی ہے، او اے سہی کہ پاݨی انہاں دا بالکل ختم تھی چکے، کیونکہ جیڑھا انہاں کول پاݨی دا انتظامات ہن، او بالکل ختم تھی چکے۔ پریشانی ہے۔ تے ایݙو ساݙے اپݨا کئی علاقے چوں، مظفر گڑھ چوں، ملتان چوں یوٹیوبر ڳئے ہن، انہیں بعد سائیں میڈیا والے ڳئے ہن، ونڄ کے انہاں دے انٹرویو کیتے نے۔ کیونکہ پاݨی ہک اللہ تعالیٰ دی ایہو جہی قدرت ہے، ایہو جہی نعمت ہے، تے او پاݨی جے توڑیں بندہ نہ پیوے، او بندہ زندہ نہیں رہ سڳدا۔ تاں سائیں تہاکوں اے سکرین تے ہک تصویر شو تھیندی پئی ہوسی، اے ݙیکھو۔ تقریباً 15، 20 ݙنگر ہی مر ڳئے۔ دعا ہے ساݙی، پہلے تاں ساݙی جیڑھی حکومت ہے، اپیل ہے ولا ولا کوئی ایہو جیہا انتظام کیتا ونڄے۔ ݙنگر جیڑھے ݙنگر مردے پئن، چلو او بچ ویسن، کیونکہ انہیں دا ہک روزگار جیڑھا ݙنگریں تے، کیونکہ انہیں دی جیڑھی زمین ہے، او ریتلی زمین ہے، اتھاں او گزارا کیڑھی شے تے کرینن؟ او گزارا کرینن اپݨے ݙنگریں تے۔ لینن تے بارش والا پاݨی کٹھا تھیندے، ولا او آپ ہی پیندے، ݙنگریں پیندے۔ نال کھڑے تے ساݙے علاقے دے ساݙے دوست، ساݙے بھرا محمد ناطف عرف سمی، سمی بھائی۔ تے انہیں دا جیڑھا نک نیم ہے سمی بھائی، تے انہیں کولوں اساں پچھسوں کہ پاݨی دی جیڑھی قلت ہے چولستان، اوندے بارے کیا آکھسو، ݙسیسو؟ السلام علیکم، جیسا کہ اپݨا آہدا پیا جیڑھا نا یعقوب بھائی چولستان دے بارے، اے بالکل ٹھیک فرمیندے پن۔ ساکوں احساس کرݨا چاہیدا ہے عوام دے بارے، ساکوں سوچݨا چاہیدا ہے۔ بے شک اساں اتھاں نہیں پہنچ سڳدے، تعاون نہیں کر سڳدے، بہرحال ساݙا پیغام ہے، اساں ہر کہیں کوں پہنچا سڳدے ہیں، اجاگر کر سڳدے ہیں ساریاں کوں۔ بالکل۔ بھلا اساں اے حیثیت نہیں رکھدے، جیڑھے حیثیت رکھدے ہن او تک ساݙا پیغام پہنچے، تاکہ انہاں کوں وی کوئی احساس تھیوے، حکومت تک اے ہولے ہولے جیڑھا نا نظام تھیسی، اساں تعاون کریسوں تاں ویسی، اے با پیغام کہیں تک ویسی، ولا ٻیا ویسی، ایویں ویندے ویندے کہیں تک تاں پہنچسی، کوئی تاں آخر جیڑھا نا مدد کریسی انہاں کہ ݙیکھو ہݨ جانور مردے پئن، بندے مردے پئن، انسان جیڑھا نا اگر بالکل ہک گھنٹہ پاݨی نہ پیو، اتھاں نہیں برداشت کر سڳدے۔ صاحب، بالکل، بالکل برداشت نہیں تھیندا، بالکل سئیں، ماہ رمضان تے چلو مجبوری ہے، ہݨ تاں پچھے جیڑھا نا نہیں برداشت تھیندا سئیں۔ اتھاں تاں اونویں چٹ ہے، ریت ہے جیڑھا نا، ریتلا علاقہ ہے، اتھاں تاں بالکل آبادی کائنی، بالکل کچھ کائنی۔ بہرحال دعا کرݨی چاہیدی ہے، اللہ سئیں جیڑھا نا کوئی بارش ہی ݙیوے، اللہ سئیں اپݨی رحمت ݙیوے ساݙے کولوں وی، اتھاں وی۔ یعقوب بھائی، اساں تہاݙے مشکور ہیں، تساں ساکوں جیڑھا نا تساں ساکوں ٹائم ݙتے، اساں مشکور ہیں۔ السلام علیکم سگلان بھائی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ٹھیک، اللہ دا شکر۔ اچھا سگلان، اے ݙسیسو کہ اپݨا تساں کیا پیغام ݙیسو ساݙے جیڑھے ویور ہیں انہیں کوں، چولستان دے بارے کیا پیغام ݙیسو؟ بسم اللہ الرحمن الرحیم۔ سوشل میڈیا تے ایہا خبر چلی ہوئی، چولستان اچ پاݨی دی ٻہوں کمی ہے۔ اساں کولوں دعا کرنے کہ چولستان بارش آوے، پورے سارے پاکستان اچ بارش آوے، پوری دنیا بارش آوے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بھائی جان، اساں ݙوجھی تریجھی وار سݨدے کھڑے ہیں، چولستان دے وچ ٻہوں پاݨی دی کمی پئے ڳئی ہے۔ ماہ رمضان آیا ہئی، اساں جیڑھلے روزے رکھݨ شروع کیتے ہن، پہلے ݙوجھے روزے ساکوں پاݨی دا بڑا احساس تھئے۔ جیڑھلے اساں ݙٹھے چولستان دے بارے اچ، اتھاں پاݨی دی صرف کمی ہے، اودے پاݨی صرف ہے کائنا، پچھے ساکوں ٻہوں احساس تھئے تے ساݙے کول پاݨی ہے پیا، ساݙے کول بور شور ہی چلدے پئن، سولر ہی چلدے پئن، ادھوں نہر والا پاݨی آ ویندے، چندھاروں سئیں پاݨی آ ویندے، تے ساکوں ایں بارے ٻہوں احساس تھئے۔ سئیں ولا ہݨ کل دی اساں سئیں خبر سݨی ہے، پہلے تاں سئیں او جانور شانور مردے پئے، ہوں نال نال بندے سئیں مرن پئے۔ اللہ سئیں معاف کرے، اساں اللہ سئیں کول ایہا دعا کرے، کرم چا کرے چولستان دے وچ۔ ہݨ اساں درخواست ݙیسوں حکومت کوں، التجا کرینے ہیں کہ پاݨی دی کمی پوری کر ݙے۔ بس دعا کرو چا، اللہ سئیں چولستان تے بارش ݙیوے۔ آمین۔ عابد صاحب ہوݨی دعا کریندے پئے چولستان واسطے، اللہ سئیں اتھاں بارش ݙیوے۔ دعا کرو چولستان واسطے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ سئیں چولستان بارش ݙے۔ آمین۔ اللہ سئیں چولستان دے حالات صحیح کر ݙے۔ اللہم آمین۔ اللہ سئیں تیݙے کول ایہا التجا کردے ہیں تے چولستان تے جیڑھے جانور بندے مردے پن، اللہ سئیں انہیں کولوں، انہیں بیماریں کولوں محفوظ فرما۔ اللہم آمین۔ ساݙی حکومت ہے، انہیں کوں پاݨی مہیا کرݨ دی توفیق عطا فرما۔ اللہم آمین۔ طوفان تیز تار ایویں بارشیں عطا فرما۔ چھوٹے وݙے آئے کھڑے، سب شکریہ ادا کرنے ہیں، بعد چولستان واسطے دعا کیتے نے۔ تے ویڈیو اینڈ کرݨ لڳا، ساݙی ویڈیو چنڳی لڳے، ساݙے چینل کر کے سبسکرائب، ول نویں ویڈیو میں تو فی الحال اجازت، اللہ حافظ۔